أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن اتبع هداه. أما بعد. بۈگۈنكى دەرسىمىز الخيزران ومزنة بنت مروان بن محمد مثل من أمثلة المروءة. خەيزۇران، بۇ بىر ئايالنىڭ ئىسمى، ھە؟ ئەسلى بامبۇك دەرىخى دېگەن بولىدۇ مەنىسى. بامبۇك دەرىخى. خەيزۇران. ومزنة بنت مروان بن محمد. مەرۋان ئىبنى مۇھەممەدنىڭ قىزى مۇزنە بىلەن خەيزۇران خېنىمنىڭ ۋەقەلىكلىرى. مثل من أمثلة المروءة. بۇ ۋەقەلىكتىكى ئەھۋاللار ياكى مۇشۇ شەخسلەر ئادەمگەرچىلىك مىساللىرىدىن ئۆرنەكلەر دەيدۇ. ياكى ئۆرنەكلىرىدىن بىر ئۆرنەك. بۇ خەيزۇران ھارۇن رەشىدنىڭ ئانىسى. ھارۇن رەشىد خەلىپىنىڭكى ئانىسى. ھەم خەلىپىنىڭكى ئايالى. مەھدىنىڭ ئايالى. روي عن أبي محمد بن الفضل بن يعقوب كاتب عيسى بن جعفر. ئەيسا ئىبنى جەفەر، بۇ بىر ۋەزىر بولۇشى مۇمكىن. شۇنىڭ كاتىپى مۇھەممەد ئىبنى فەزل ئىبنى يەقۇبتىن رىۋايەت قىلىنىشىچە، قال، ئۇ كىشى مۇنداق دېگەن: حدثني أبي، ئاتام ماڭا سۆزلەپ بەردى. يەنى ئەل فەزل سۆزلەپ بېرىپتۇ مۇھەممەدكە. كنت أتردد إلى زينب بنت سليمان بن علي بن عبد الله بن عباس. ئابدۇللا ئىبن ئابباسنىڭ ئوغلى ئەلىنىڭ، ئۇنىڭ ئوغلى سۇلايماننىڭ قىزى زەينەپنىڭ ھۇزۇرىغا بېرىپ تۇراتتىم. وأخدمها، ۋە ئۇ خېنىمنىڭ خىزمىتىنى قىلاتتىم. فتوجهت إلى خدمتها يوما. كۈنلەرنىڭ بىرىدە مەن ئۇنىڭ خىزمىتىنى قىلىشقا بارغىنىمدا، فقالت: اقعد حتى أحدثك حديثا كان بالأمس. ئولتۇرغىن، مەن ساڭا تۈنۈگۈن بولغان بىر پاراڭنى سۆزلەپ بېرەي. يكتب على الآماق. بۇ ۋەقەلىك جەريانى كۆزلەرنىڭ مۇشۇ قۇيرۇقىغا يېزىلىدۇ دەيدۇ. يەنى خۇددى ئەمدى كۆزگە قادىلىپ تۇرغان، كۆرۈنۈپ تۇرىدىغان يەرگە مۇنداق يېزىلىش كېرەك بولغان ئالاھىدە مۇنداق ئادەمگەرچىلىك ۋەقەلىكىنى سۆزلەپ بېرەي دېمەكچى. يكتب على الآماق دېگەن ناھايىتى مۇھىم. داۋاملىق بىز ئەسلەپ تۇرۇشىمىز كېرەك بولغان دېگەن مەنىدە. ئالتۇن ھەلىم بىلەن يېزىلىدىغان دېگەندەك. ئاماق دېگەن كۆزنىڭكى، مەسىلەن، ياش يىغىلىپ تۇرىدىغان يېرى ياكى ما ئاخىرى. ما بىر ئۇچى يا ما بىر ئۇچى. كنت بالأمس عند الخيزران. ئەمدى ئاشۇ ئايال ئابدۇللا ئىبن ئابباسنىڭكى پەينەۋرىسى، شۇ زەينەپ خېنىم سۆزلەپ بېرىۋاتىدۇ. مەن ئاخشام خەيزۇراننىڭ ھۇزۇرىدا ئىدىم. يەنى زوج المهدي. مەھدى دېگەن شۇ خەلىپىنىڭ، ھارۇن رەشىدنىڭ دادىسى مەھدى دېگەن خەلىپىنىڭ ئايالى خەيزۇراننىڭ ھۇزۇرىدا ئىدىم. ومن عادتي أن أجلس بإزائها. مېنىڭ ئادىتىمدە مەن ئاشۇ خېنىمنىڭ ئۇدۇلىدا روبىرو ئولتۇراتتىم دەيدۇ. ئىزا دېگەن ئۇدۇلى. وفي الصدر مجلس للمهدي يجلس فيه. تۆدە، سەدر دېگەن تۆ تەرەپتە مەھدىنىڭ بىر ئولتۇرىدىغان ئورنى بار. شۇنىڭدا ئولتۇراتتى. يەنى بۇ زەينەپ، ئابدۇللا ئىبن ئابباسنىڭ نەۋرىسى زەينەپ نېمە ئۈچۈن بارتتى بۇ ھارۇن رەشىدنىڭ ئانىسىنىڭ قېشىغا؟ چۈنكى ئۇ خەيزۇراننىڭ ئېرى، يەنى خەلىپە مەھدى ئاشۇ ئايالىنى بۇيرۇغان. سىز مۇشۇ ئىبن ئابباسنىڭ پەينەۋرىسى زەينەپ خېنىم بىلەن داۋاملىق بىللە ئولتۇرۇپ ھەم سۆھبەت بولۇڭ، بۇنىڭدا ئەدەپ قائىدە، ئىلىم ئۆگىنىڭ دەپ ئۇستاز تۇتۇپ بەرگەن شۇ زەينەپنى. زەينەپ خەيزۇراننىڭ ئۇستازى. بۇلار مۇنداق ئۇدۇلمۇ-ئۇدۇل ئولتۇرىدىكەن. ئەمدى خەلىپە كىرىپ قالسا، ما تەرەپتە تۆدە ئولتۇرىدىكەن. وهو يقصدنا في كل وقت. ئۇ بىزنىڭ قېشىمىزغا ھەر قانداق چاغلاردا كەپ تۇراتتى. فيجلس قليلا ثم ينهض. ئازراق ئولتۇرۇۋېتىپ، ئاندىن كېتەتتى دەيدۇ. فبينما نحن كذلك. بىز شۇنداق ئولتۇرغان ۋاقىتلىرىمىزدا، إذ دخلت علينا جارية من جواريها. خەيزۇراننىڭ كېنىزەكلىرىدىن بىر كېنىزەك ئۇشتۇمتۇت كىرىپ كەلدى. فقالت: أعز الله السيدة. ئاللا بۇ خېنىمنى ئىززەتلىگەي. بالباب امرأة ذات جمال وخلقة حسنة. دەرۋازىدا ناھايىتى ساھىبجامال بىر ئايال بار. وخلقة حسنة، ناھايىتى كېلىشكەن دېمەكچى. يارىتىلىشى ناھايىتى ساھىبجامال دېمەكچى. وليس وراء ما هي عليه من سوء الحال غاية تستأذن عليك. ئۇ خېنىمدا بولغان ناچار ئەھۋالدىن باشقا، سىلىنىڭ قاشلىرىغا كىرىپ ئىجازەت سوراپ بىر نەرسە دەيدىغان باشقا بىر مۇددىئاسى گېپى يوق. يەنى ناھايىتى ۋەيرانە دېمەكچى. جۈل-جۈل كىيىمى بىلەن ۋەيرانە. شۇنداق ئەھۋال. وقد سألتها عن اسمها. مەن ئۇنىڭ ئىسمىنى سورىسام، فامتنعت من أن تخبرني. ماڭا دەپ بەرگىلى ئۇنىمىدى. فالتفتت إلي الخيزران وقالت. بۇ گەپنى ئاڭلىغاندىكىن خەيزۇران مەلىكە ماڭا بۇرۇلۇپ قاراپ، ما ترين قانداق قارايلا؟ يەنى چىگۈزىلىمۇ، چىگۈزمەيلىمۇ دەيدۇ. فقلت أدخليها، كىرگۈزۈڭ. فإنه لا بد من فائدة أو ثواب. چۈنكى ئۇنىڭدا يا بىر پايدا بولۇشى مۇمكىن، بىز ئۇقمىغان ئىشنى ئۇقىمىز. ياكى بىر ساۋابلىق ئىش قىلىپ قويۇشىمىز مۇمكىن. بۇ ھازىر ئۇستازدىن قانداق قىلساق بولا دەپ سوراپتۇ، ئۇستازى چىگۈزۈڭ دېدى. فدخلت امرأة من أجمل النساء. ناھايىتى چىرايلىق بىر ئايال كىرىپ كەلدى. لا تتوارى بشيء. ئۆزىنى ھېچ بىر نەرسە بىلەن دالدا قىلمىغان. يەنى كىيىملىرى ناھايىتى ۋەيرانە. ئوبدان بىر پۈركىنىپمۇ كەتمىگەن مۇنداق بىر ئايال ئىدى. بىر نەرسىنى دالدا قىلمىغان ھالەتتە. بەلكى ئەمدى ئۇنىڭ تالا تۈزدە كىيىدىغان پۈركەنچىسى يوق ھالەتتە كەلگەن بولۇشى مۇمكىن. بېشىغا كۈلپەت كەلگەن چاغلاردا. فوقفت بجانب عضادة الباب. كىرىپ، دەرۋازىنىڭ، ئىشىكنىڭكى كېشىكىنىڭ تەرىپىدە تۇردى دەيدۇ. ئەدادە دېگەن ئىشىكنىڭ كېشىكى. كېشەك. ثم سلمت متضائلة. تەدائەلە دېگەن ناھايىتى قورۇنۇپ كەتكەن، ئۆزىنى كىچىك تۇتقان ھالەتتە دېگەن، ناھايىتى بىچارىلىق بىلەن خار ھالەتتە دەيدۇ. ثم قالت: أنا مزنة بنت مروان بن محمد الأموي. مەن مەرۋان ئىبن مۇھەممەد ئاشۇ خەلىپىنىڭكى قىزى. ئۇمەۋىيلەر خىلاپىتى ئاغدۇرۇلۇپ، ئابباسىيلار خىلاپىتى تىكلەنگەن چاغ. مۇشۇ مەرۋان ئىبن مۇھەممەد بۇ ئاخىرقى ئۇمەۋىيلەر خەلىپىلىرىدىن بىرسى. ئۇنىڭ لەقىمى ھىمار. ھىمار؟ ھە. ھىمار ئېشەك. ھە، ئېشەك دەپ لەقەم قويۇلۇشتا، بۇ ناھايىتى ئۆزى ئەخلاقلىق، شۇنداق مەرد، پەلىۋان، باھادىر خەلىپە. لېكىن بۇ ئۇرۇشتا ئېشەكتىن بەكرەك سەۋرچان، چىداملىق بولغاچقا، بۇنىڭ چىداملىقىدىن ئېشەك دەپ لەقەم قويۇلغان. ياخشى لەقەم ھېسابلىنامدۇ؟ ئېشەك دەپ قانداق؟ چىداملىق. ۋاپادار ئادەمنى كەلب دەيدىغان ئىش بار. ئەرەبلەرنىڭ ئوقۇتقۇچىلىرى شۇنداق. بۇ ھىمار دەپ نام ئالغان. ئۆزى ناھايىتى كاتتا باھادىر پادىشاھنىڭ بىرسى. مۇشۇ ئەبۇ جەفەر مەنسۇر سەپپاھ بىلەن ناھايىتى ئۇزۇن جەڭ قىلىپ، ئەخىرى ئۆلتۈرۈلۈپ كەتكەن. بۇ شۇنىڭ قىزى ئىكەن. يەنى ئۇنىڭ بېشىغا كۈن كەپ قالغان خەلىپىنىڭ قىزى. بۇنىڭ پادىشاھلىقى ئاغدۇرۇلۇپ، دادىلىرى، ئاكىلىرى ئۆلتۈرۈلۈپ، باشپاناھسىز قالغان مەلىكە بۇ. مەن مەرۋان ئىبن مۇھەممەد، ئۇمەۋى جەمەتىدىن بولغان مەرۋان ئىبن مۇھەممەدنىڭ قىزى مۇزنە خېنىم بولىمەن. مەرۋان ئىبن مۇھەممەدنىڭ قىزى بولىمەن. فقالت الخيزران. شۇڭا بۇ خەيزۇران بۇنىڭ كىملىكىنى ئۇققاندىن كېيىن، لا حياك الله ولا قربك. ھەيياكاللا دېگەن، ئاللا سىزنى ئىگە قىلسۇن. يا ئەمدى ناھايىتى ئازادە ياشاتقۇزسۇن. ھە؟ پادىشاھ قىلىۋەتسۇن سىزنى دېگەندەك مەنىدە. ھەيياكاللاھۇ ۋە بەيياكە دەيدۇ ئەرەبلەر. ۋەلا قەررەبەكى. سىزنى يېقىنمۇ كەلتۈرمىسۇن. يېقىنمۇ يولاتقۇزمىسۇن سىزنى. ھېچنېمىگە ئىگە قىلمىسۇن سىزنى. يەنى پادىشاھ بولغان چاغدا سىز ناچارلىق قىلغان، پادىشاھمۇ قويمىسۇن دېمەكچى. فالحمدللهىللەزى ئەزالە نىئمەتەكى. سىزنىڭ قولىڭىزدىكى ناز-نېمەتلەرنى يوقىتىپ، ئاشۇنى مەھرۇم قىلىپ قويغان ئاللا تائالاغا ھەمدۇ سانا بولسۇن. ۋەھەتەكە سەترەكى ۋە ئەزەللەكى. سىزنىڭ پەردىڭىزنى يىرتىپ تاشلاپ دېگىنى، ئەمدى سىزنى مۇنداق ئىززەت ھۆرمىتىڭىزنى مۇنداق تۆكۈپ، سىزنى خار قىلغان ئاللا تائالاغا ھەمدۇ سانا بولسۇن. ئەتەزكۇرىنە يا ئەدۇۋۋەتەللاھ. ئېسىڭىزدە بارمىكىن، ئەي ئاللانىڭ دۈشمىنى؟ ھىنە ئەتاكى ئەجائىزۇ ئەھلى بەيتى. مېنىڭ جامائىتىمدىن بولغان قېرى خوتۇنلار سىزنىڭ ھۇزۇرىڭىزغا كەلگەن ۋاقتىدا، يەسئەلنەكى ئەن تۇكەللىمى ساھىبەكى فىل ئىزنى فى دەفنى ئىبراھىم ئىبنى مۇھەممەد. ئىبراھىم ئىبنى مۇھەممەدنى يەرلىكىدە قويۇش ئۈچۈن ئىجازەت سوراش ئىشىدا سىزنى بىر شۇ پادىشاھقا بىر ئېغىز گەپ قىلىپ قويارمىكىن دەپ يالۋۇرۇپ كەلگەن ۋاقتىدا بىزنىڭ جامائەتتىكى مومايلار، فەۋەسەبتى ئەلەيھىننە، سىز ئۇلارنىڭ قېشىغا سەكرەپ چىقىپ، ئېتىلىپ كېلىپ ئۇلارغا، ۋەئەسمەئتىھىننە ما لا سەمىئنە قەبل، ئۇندىن ئىلگىرى ئېشىتىپ باقمىغان ئىزا دەھشەتلەرنى ئېشىتكۈزدىڭىز. ۋەئەمەرتى فەئۇخرىجنە ئەلا تىلكەل ھالە. شۇنىڭ بىلەن قوغلىۋېتىشكە بۇيرۇپتىڭىز. ئاشۇنداق ئىزا ئېشىتكەن ھالەتتە ئۇلار چىقىرىۋېتىلگەن ھۇزۇرىڭىزدىن. ئېسىڭىزدە بارمۇ؟ سىز مۇنداق ئەسكىلىك قىلغان دېمەكچى. ئەمدى ئىبراھىم ئىبن مۇھەممەد دېگەن كىم؟ بۇ ئابدۇللا ئىبن ئابباسنىڭ پەي نەۋرىسى. بۇ دەپنە ئىشى دېگەن قايسى جەمەت؟ بۇ ئىبراھىم ئىبن مۇھەممەد ئاشۇ مەرۋان ئىبن مۇھەممەدنىڭ دەۋرىدە ئۇمەۋىيلەر خىلاپىتىگە قارشى قىلىپ، توپىلاڭ قوزغىغان خەلىپە بولىمىز، بىز ھوقۇقنى بىز تۇتىمىز دەپ داۋا قىلغان سىياسىي پائالىيەت قىلغۇچى. ئىبراھىم مۇھەممەد. بۇنى مەرۋان ئۆلتۈرۈۋەتكەن. ئۆلتۈرۈۋەتكەندىن كېيىن مۇشۇنى بىر يەرلىكىدە قويۇۋالساق دەپ، مۇشۇ ئىبن ئابباسنىڭ جامائىتىدىكى چوڭ ئاياللار كېلىپ يالۋۇرسا، مۇزنىنىڭ قېشىغا كېلىپ، مۇشۇ خەلىپىگە بىر ئېغىز گەپ بەرگەن بولسىلا، مۇشۇ ئىبراھىمنى يەرلىكىدە قويۇۋالساق دېسە، ئۇنى تىللاپ چىقىرىۋېتىپتىكەن. سىز مۇشۇنداق ئەسكىلەر قىلغان دېمەكچى. فضحكت مزنة. شۇڭا مۇزنە كۈلۈپ كېتىپتۇ. ھە گەپنى ئاڭلاپ. فما أنسى حسن ثغرها. مەن ئۇ ئايالنىڭ ئاغزى ۋە چىشلىرىنىڭ شۇنداق چىرايلىقلىقىنى ئۇنتۇپ قالمايمەن. يەنى چىشلىرى ناھايىتى چىرايلىق تىزىلغان. ثغر دېگەن ئېغىزى. كۈلگەندىن كېيىن چىشلىرى كۆرۈنۈپ تۇرىدىغۇ. ئېغىزى ئېچىلىپ، چىشلىرى كۆرۈنىدۇ. بۇ ناھايىتى كېلىشكەن ئايال بولغاندىكىن، بۇ ئايالنىڭمۇ چىشلىرىنىڭ، شۇ ئېغىزلىرىنىڭ ناھايىتى چىرايلىق ئىكەنلىكى قەتئىي ئېسىمدىن چىقمايدۇ دېمەكچى. ما نېمە دەۋاتىدۇ ھازىر؟ زەينەپ. ئىبن ئابباسنىڭكى قېيىننەۋىرىسى زەينەپ خېنىم دەۋاتىدۇ. وعلو صوتها بالقهقهة. ئۇ ئايالنىڭ يۇقىرى ئاۋازدا قاقاقلاپ كۈلۈپ كەتكەنلىكىنى ھەرگىز ئۇنتۇپ قالمايمەن. قاقاقلاپ كۈلۈپ كېتىپ، ئاچچىقىدا، زەردىسى قاقاقلاپ كۈلۈپ كېتىپ، ثم قالت: يا بنت العم، ئەي تاغامنىڭ قىزى. ماۋۇ ئىستەئتاف دەيمىز ئەرەبچە. قۇرئان كەرىم، يا قوم دەيدىغۇ پەيغەمبەرنى. يا قوم، ئەي مېنىڭ قەۋمىم. يا بني، يا ابن أخي. يا بنت العم دېگەن تاغامنىڭ قىزى. يەنى بۇلار ھازىر دا كەلسە بىر نەۋرە چىقىدۇ. دېمەك، بۇ ئابباس بىلەن ئۇمەييە مۇنداق بىر يەردە، يەنى چوڭ بوۋىلىرى بىر تۇغقان چىقىدۇ. شۇڭا ئەي تاغامنىڭ قىزى دەۋاتىدۇ. أي شيء أعجبك من حسن صنيع الله بي على العقوق. مەندىن سادىر بولغان ئاشۇ قاقشىتىش، يەنى ئۇقۇق دېگەن قاقشىتىش. مەندىن سادىر بولغان ئاشۇ قاقشىتىشقا قارىتا ئاللا تائالانىڭ ماڭا بەرگەن ياخشى جازاسىدىن سىزگە ياراپ كەتكەن نېمە ئىش بار؟ نېمىسى ياراپ كەتتى سىزگە؟ مەن ئاشۇنداق ئوساللىق قىلغىنىم بىلەن ئاللا تائالا ماڭا ئېغىر جازا ئالدى. جازايىمنى يېدىم، بېشىمنى يېدىم دېمەكچى، ھە؟ حتى أردت أن تتأسي بي فيه. دېمەك، شۇ ئاللا تائالانىڭ مېنىڭ مۇشۇ تۇغقانچىلىقنىڭ ھۆرمىتىنى قىلماي، تۇغقانلىرىمنى قاقشىتىپ، ئوساللىق قىلغىنىمغا ماڭا بەرگەن جازا شۇنداق ياراپ كېتىپ سىزگە، مېنى دوراي دېدىڭىزمۇ؟ ھە، مەن ئەمدى ئوساللىق قىلغان تۇغقانلىرىمغا. ئەمدى ئاللا تائالا ماڭا جازا بېرىپتى. سىزگە بۇ بەك ياراپ كېتىپ، بۇ ئاللا تائالا بەرگەن جازاسى. مەنمۇ ئەمدى مۇشۇنىڭغا ئوخشاش ئەمدى تۇغقانلىرىمغا ئازار بېرەي، مېنىمۇ ئاللا تائالا شۇنداق بىر جازاسى ئىكەن دەپ، ئاشۇ ئارزۇ قىلىپ كەتكۈدەك ھالەتتە، سىز مېنى ئۈلگە تۇتقۇدەك ھالەتتە شۇنداق بىر ياراپ كەتتىمۇ بۇ جازا دېمەكچى. مەن ئەمدى ئەسكىلىك قىلغان، ماڭا ئاللا تائالا جازا بەردى. ئەمدى سىزنىڭ قولىڭىزدا بار. ياخشىلىق قىلىش، ئەسكىلىك قىلىش. ئەسكىلىك قىلسىڭىز، يەنە سىزنىمۇ ئوخشاش جازالايدۇ. ئوخشاش جازانى دوراش، ئۈلگە قىلىش. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. والله، ئاللا بىلەن قەسەمكى، إني فعلت بنسائك ما فعلت. مەن سىلىگە تەۋە ئاياللارغا قىلغىنىمنى قىلدىم دېدى. ئوساللىقىمنى قىلدىم دېمەكچى. فأسلمني الله لك ذليلة جائعة عريانة. ئاشۇنداق ئەسكىلىك قىپتىم سىزنىڭ جەمەتتىكى ئاياللارغا. شۇڭا ئاللا مېنى سىلىگە خار ھالەتتە، ئاچ يالىڭاچ ھالەتتە مېنى سىلىگە تاپشۇردى، تۇتۇپ بەردى. أوكان ذلك الذي فعلت بي مقدار شكرك لله تعالى على ما أولاك بي. ئەمدى ئاللا تائالانىڭ مېنى سىزنىڭ قولىڭىزغا چۈشۈرۈپ قويغانلىقىغا شۈكرى قىلىشىڭىز ماڭا مۇشۇنداق ئوساللىق قىلىشتىن ئىبارەت بولامتى؟ يەنى ھازىر ماڭا قىلغان مۇشۇ ئوساللىقىڭىز، مېنى سىزگە تاپشۇرۇپ بەرگەن ئاللا تائالانىڭ مۇشۇ نېمىتىگە قارىتا شۈكرى قىلغىنىڭىز مۇشۇنچىلىك بولامدۇ دېمەكچى. ما گەپ ناھايىتى يامان گەپ. مېنى سىزنىڭ قولىڭىزغا تۇتۇپ بەردى، خار ھالەتتە. يەنى ئەڭ يامان دۈشمىنى ھازىر شۇ قولغا چۈشتى. نېمە؟ ئەمكەن سىزنىڭ ئاللا تائالاغا مۇشۇ نېمەتكە قارىتا شۈكرى قىلىشىڭىز مۇشۇنچىلىك بولامدۇ؟ يەنى مېنى قولغا چۈشۈرۈشتىن ئىبارەت بولامدۇ؟ أولاك دېگەن قولغا تاپشۇرۇش. أولاك يەنى سىزگە، أعطاك دېگەن. مېنى سىزگە تاپشۇرۇپ بەرگەن، تۇتۇپ بەرگەن. ثم قالت: السلام عليكم. ئاشۇ گەپنى دېيىۋېلىپلا ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ مېڭىپتۇ. وولت مسرعة، ناھايىتى تېز چىقىپ كېتىپتۇ. فصاحت بها الخيزران فرجعت. شۇنىڭ بىلەن توۋلاپتىكەن، ئۇ قايتىپ كەپتۇ. بۇ ياققا كېلىڭ، قايتىپ كېلىڭ، يەنە قايتىپ كەپتۇ. قالت زەينەپ، ئاشۇ ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇمانىڭكى پەينەۋرىسى زەينەپ خېنىم دەيدۇ. فنهضت إليها الخيزران لتعانقها. شۇنىڭ بىلەن ئۇ ئايال شۇنداق قايتىپ كېلىشىگىلا خەيزۇران ئورنىدىن تۇرۇپ، ئۇ ئايالنى باغرىغا باسماقچى بولۇپتۇ، قۇچاقلىماقچى بولۇپتۇ. فقالت: ليس في ذلك موضع مع الحال التي أنا عليها. بۇنداق قۇچاقلاپ كۆرۈشۈشتە مەندە بىر قۇچاقلاپ كۆرۈشكۈدەك ئورۇنمۇ يوق. مېنىڭ ئەھۋالىم ناھايىتى بەتەر دېمەكچى. ناھايىتى كىر، ئاشۇنداق ۋەيرانە، قاسماق ھالەتتە تۇرغاندىكىن، مەن مۇنداق سىزنى قۇچاقلىشىپ كۆرۈشىدىغان ھالەتتە ئەمەس. فقالت: الحمام إذن، ئۇنداق بولسا مۇنچىغا چىرىڭ. وأمرت جملة من جواريها بالدخول معها إلى الحمام. شۇنىڭ بىلەن بىر قانچە كېنىزەكلەرنى بىللە مۇنچىغا ئەكىرىڭلار دەپ بۇيرۇدى دەيدۇ. فدخلت، مۇنچىغا كىرىپتۇ. وطلبت ماشطة تصب الماء على وجهها. چېچىنى تاراپ قويىدىغان كېنىزەكلەردىن بىرسىنى يۈزۈڭگە سۇ قۇيۇپ قويۇڭ دەپ بۇيرۇپتۇ. فلما خرجت من الحمام، مۇنچىدىن چىققاندىن كېيىن، وافتها الخلع والطيب. تىب دېگەن خۇش پۇراق، ئەتىر، مۇنداق نەرسىلەر. ئەل-خىلە دېگەن تارتۇق كىيىم-كېچەكلەر. يەنى شاھانە تارتۇق كىيىم-كېچەكلەر. فأخذت من الثياب ما أرادت. شۇڭا شۇ كىيىم-كېچەكلەر ئىچىدىن خالىغىنىنى ئېلىۋالدى. ثم تطيبت. خالىغىنىنى ئېلىپ كىيىپ، ئاندىن خۇش پۇراق ئىشلىتىپ، ثم خرجت إلينا. ئاندىن بىزنىڭ ھۇزۇرىمىزغا چىقتى. فعانقتها الخيزران. شۇنىڭ بىلەن خەيزۇران ئۇنىڭ بىلەن قۇچاقلىشىپ كۆرۈشۈپ، وأجلستها في الموضع الذي يجلس فيه أمير المؤمنين المهدي. ئاشۇ مۆمىنلەرنىڭ ئەمىرى خەلىپە مەھدى، يەنى ئاشۇ خەيزۇراننىڭ ئېرى ئەمىرۇل مۆمىنىن ئولتۇرىدىغان ئورۇندا ئولتۇرغۇزدى ئۇ خېنىمنى دەيدۇ. ثم قالت لها الخيزران. ئاندىن خەيزۇران ئۇنىڭغا دېدى: من وراك، يەنى وراءك دېمەكچى، من وراك ممن تعتنين به. سىزنىڭ ئارقىڭىزدا قېلىپ قالغان، سىز كۆڭۈل بۆلىدىغان بىرەرسى بارمۇ؟ ئۇرۇق-تۇغقانلىرىڭىزدىن. يەنى سىز باقىدىغان، خەۋىرىنى ئالىمەن، كۆڭۈل بۆلسەم بولدى دەيدىغان بىرەر تۇغقىنىڭىز بارمۇ؟ ئىز-دېرىكىنى قىلىدىغان دېگەندىكىن، مەسىلەن، بىر بالىسى ياكى ئاكىسى، مەسىلەن. قالت: ما خارج هذه الدار من بيني وبينه نسب. مۇشۇ ھويلىنىڭ سىرتىدا مەن بىلەن نەسەب جەھەتتىن تۇغقان كېلىدىغان ھېچكىم يوق. يەنى ما ئايال بىلەن نەسەب جەھەتتىن تۇغقان كېلىدۇ ھازىر خەيزۇران بىلەن. ھە؟ زەينەپ بىلەنمۇ تۇغقان كېلىدۇ. لېكىن ئۇنىڭ سىرتىدا ئۇرۇق-تۇغقانلىرى ھېچكىم قالمىغان گەپ. ھەممىسى قىرىلىپ تۈگىگەن گەپ. بىلىدۇ. بەك يىراق تۇغقان ئىكەنمۇ؟ بەك يىراق ھېسابلانمايدۇ. ئەرەبنىڭ نېمىسىدە ئۇ، ئۈچىنچى، تۆتىنچى يا بەشىنچى بوۋىسى تۇغقان بولسا، ئۇ بىر نەۋرە ھېسابلىنىدۇ. يا ابنة العم دېدىغۇ يەنە. رەسۇلۇللامۇ دېدىغۇ، نحن وبنو عبد المطلب كهاتين، مۇشۇنداق دەپ، بەنى ھاشىم بىلەن بەنى ئابدۇلمۇتتەلىبنى مۇشۇنداق، يەنى ئۇ يېقىنلىقىمىز بار. ئەرەبلەر مۇنداق تۇغقانچىلىققا كۆڭۈل بۆلىدىغان، نەسەبكە كۆڭۈل بۆلىدىغان مىللەت بولغاندىكىن. دېمەك، مۇشۇ قورۇنىڭ سىرتىدا ماڭا تۇغقان كېلىدىغان، نەسەب جەھەتتىن تۇغقان ھېچكىمىم يوق. لېكىن ما قورۇنىڭ ئىچىدە مۇشۇ مەلىكە بار، ئاندىن زەينەپمۇ بىلىدۇ بۇنى. فقالت: إذا كان الأمر هكذا، ئەھۋال ئۇنداق بولغان بولسا، فقومي حتى تختاري لنفسك مقصورة من مقاصيرنا. ئۇنداق بولسا، ئۆزىڭىزگە بىزنىڭ مۇشۇ ھۇجرىلىرىمىزدىن، مۇنداق ھۇجرىنىڭ مۇنداق ئالىيراق، ئالاھىدىرەكلىرىنى مەقسۇرە دەيمىز. مەقسۇرە من مەقاسىرىنا. يەنى بۇ ھېچكىم مۇنداق كىرەلمەيدىغان، خۇددى قەسىر، مەقسۇرە دېگەن خۇددى شۇنىڭ خاس بىر تۇرالغۇ ھۇجرىلاردىن بىرىنى تاللىۋېلىڭ. وتحولي لها جميع ما تحتاجين إليه. ئۆزىڭىز ئېھتىياج قىلغان نەرسىنىڭ ھەممىنى شۇ يەرگە ئاپىرىڭ. ثم لا نفترق إلى الموت. ئاندىن كېيىن بىز ئۆلگۈچە ئايرىلمايلى، بىللە تۇرايلى دېمەكچى. فقامت ودارت بها في المقاصير. شۇنىڭ بىلەن ئورنىدىن تۇرۇپ، ئۇ خېنىمنى خاس ھۇجرىلارنى ئايلاندۇرۇپ چىقىپتۇ. فاختارت أوسعها وأنزهها. شۇنىڭ بىلەن ئۇ خېنىم خاس ھۇجرىلارنىڭكى ئەڭ كەڭرى، ئەڭ پاكىزىنى تاللاپتۇ. ئەنزەھ دېگەن پاكىز دېگەن بولۇشى مۇمكىن، ياكى ئەڭ گۈللۈك، مۇنداق، سەيلە-ساياھەت قىلغىلى بولىدىغان ھاۋالىقى دېگەن بولۇشى مۇمكىن. ولم تبرح حتى حولت إليها جميع ما تحتاج إليه من الفرش والكسوة. فلم تبرح دېگەن ئورنىدىن مىدىرلىماي تۇرۇپلا، شۇ ھامان قانداق قىلدى؟ ئۆزىگە ئېھتىياجلىق كۆرپە، كىيىم-كېچەك، ئاشۇنداق لاۋازىم نەرسىنىڭ ھەممىنى ئەشەگە ئاپىرىۋالدى. ياكى ئاپىرىپ بەردى مايا. قالت زەينەب، زەينەپ دېدى، ثم تركناها وخرجنا عنها. ئەمدى بىز ئۇ خېنىمنى شۇ ھۇجرىسىدا قويۇپ قويۇپ، يېنىدىن چىقىپ كەتتۇق. فقالت الخيزران، شۇڭا خەيزۇران دېدى، إن هذه المرأة قد كانت فيما كانت فيه. بۇ خېنىم ئاشۇنداق دۆلەت ئىچىدە ئىدى، دېدى. شۇنداق كاتتا دۆلەت ئىچىدە ئىدى. قد كانت، قانداق؟ فيما كانت فيه. فيما كانت فيه دېگەن ئاشۇ خېنىم ئاشۇنداق بولغان، ئاشۇنداق ھالەتتە ئىدى دېگەن ناھايىتى كاتتا. فغشيهم من اليم ما غشيهم. يەنى. ھە. ناھايىتى ئېسىل تۇرمۇشتا ئىدى. چۈنكى بۇ پادىشاھنىڭ قىزى، مەلىكە. وقد مسها الضر. مۇندا بېشىغا كۈن كەپ قالدى دېمەكچى. إني مسني الضر بنصب وعذاب. زىيان تارتىپ كەتتى، بېشىغا كۈلپەت كەلدى. وقد يغسل المال ما في قلبها. مال-مۈلۈك، مال-دۇنيا ئۇنىڭ دىلىدىكى شۇ تارتقان ئازاب-ئوقۇبەتنى يۇيۇۋېتىشى مۇمكىن ياكى يەڭگىللىتەر. فاحملوا إليها 500 ألف درهم. يېرىم مىليون تەڭگە ئاپىرىپ بېرىڭلار ئۇنىڭغا. فحملت إليها، شۇڭا ئاپىرىپ بېرىپ، يېرىم مىليون بېرىپتۇ. وفي أثناء ذلك وافى المهدي. شۇ چاغلاردا مەھدى كەپ قالدى. وافى، يېتىپ كەپ قالدى. مەھدى ئاشۇ خەيزۇراننىڭ يولدىشى، ئەمىرۇل مۆمىنىن، شۇ چاغدىكى خەلىپە. فسأل عن الخبر. ئۇلار نېمە ئىش بولدى دەپ سوراپتى. فحدثته الخيزران حديثها. شۇڭا خەيزۇران بۇ ۋەقەلىك ھەققىدىكى سۆزنى قىلىپ بەردى. وما لقيتها به. به دېگەن گەپ مۇشۇ ئارتۇقمۇ؟ ماڭا قايتامدىكەن. فحدثته الخيزران حديثها وما لقيت فوثب مغضبا. يەنى نېمىگە دۇچار بولغانلىقىنى، جەرياندىكى ۋەقەلىكنىڭ ھەممە گېپىنى قىلىپ تۇرۇپتۇ. فوثب مغضبا، دەرغەزەپ كەلگەن ھالەتتە سەكرەپ، سەكرەپ تۇرۇپ كەتتى. وقال للخيزران، شۇڭا خەيزۇران دەپتۇ، أهذا مقدار شكر الله على أنعمه؟ خەيزۇران دەپتۇ ھازىر، ھە؟ ئاللا تائالانىڭ نېمەتلىرىگە مۇشۇنداق شۈكۈر قىلامتىڭىز؟ شۈكۈر قىلىشنىڭكى ئۆلچىمى مۇشۇنچىلىك بولامدۇ؟ وقد أمكنك من هذه المرأة. ئاللا تائالا مۇشۇ ئايالنى سىزنىڭ قولىڭىزغا چۈشۈرگەن تۇرسا، مع الحالة التي هي عليها. ئاشۇنداق ئاجىز بىچارە ھالەتتە سىزنىڭ قولىڭىزغا چۈشۈرۈپتۇ، چۈشۈرگەندىكىن بۇنىڭ نېمىتىنى ئادا قىلىپ، ئوبدان ئەدەپلىمەمتىڭىز؟ ھە، دېمەكچى. فوالله لولا محلك بقلبي. ئاللا بىلەن قەسەمكى، ناۋادا سىزنىڭ قەلبىمدە ئاشۇنداق كاتتا ئورنىڭىز بولمىغان بولسىدى، لحلفت ألا أكلمك أبدا. سىزگە مەڭگۈ گەپ قىلماسلىق ئۈچۈن قەسەم قىلىۋەتكەن بولاتتىم. ھە، چۈنكى بۇنىڭ نەچچە ئەۋلاد ئەجدادىنى شۇنىڭ جامائىتى ئۆلتۈرۈپ قىرىۋەتكەن بولغاچقا. نېمىشقا ياخشىلىق قىلىسىز بۇنىڭغا؟ فقالت الخيزران، شۇڭا خەيزۇران دەپتۇ. يا أمير المؤمنين، ئەي مۆمىنلەرنىڭ ئەمىرى. ئېرىگە مۇنداق چۈشەندۈرۈش بار. ئەي مۆمىنلەرنىڭ ئەمىرى، قد اعتذرت إليها. مۇنداق دەيدۇ، قد اعتذرت إلينا دەيدۇ. ھە، بىزگە ئۆزرى ئېيتتى، قىلمىشىدىن. ورضيت، مەن رازى بولۇپ كەتتىم. وفعلت معها كذا وكذا. بۇ خېنىمغا مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىپ بەردىم دەپ جاۋاب بېرىپتۇ. فلما علم المهدي ذلك، شۇنىڭ بىلەن مەھدى بۇنى بىلگەندىن كېيىن، قال لخدام كان معه، ئۇنىڭ قېشىدىكى خىزمەتچىگە دېدى، احمل إليها 100 بدرة. بۇ خېنىمغا 100 خالتا پۇل ئېلىپ بارغىن. بەدرە دېگەن قانداق؟ بەدرە دېگەن ھەر بىر خالتىدا، مەسىلەن، تىللادىن 1000 تىللا ياكى 10 000 تەڭگە بولۇپ قالسا، بۇ خالتا، يەنى ھەميان. بۇرۇن ئەمدى تىللانى خالتىغا ساپتۇ ئەمەسمۇ؟ ئاشۇنىڭدىن 100 خالتا پۇل ئاپارغان، ئاپىرىپ بەرگەن. 100 خالتا پۇل، مەسىلەن، 1000 تىللادىن بولسا، نېمە بولىدۇ؟ 100 000. ئەگەر 10 000 تەڭگە بولسا، 1 مىليون بولىدۇ. دېمەك، 100 000 تىللا، 100 خالتا تىللا ئاپىرىپ بەرگەن. وادخل إليها، ئۇنىڭ قېشىغا كىرىپ، وأبلغها مني السلام، مەندىن ئۇنىڭغا سالام يەتكۈزگىن. وقل لها، ئۇنىڭغا دېگىنكى، والله، ئاللا بىلەن قەسەمكى، ما سررت في عمري كسروري اليوم. مەن بۈگۈن خۇشال بولغاندەك ئۆمرۈمدە خۇشال بولاپ باقمىغان. وقد وجب على أمير المؤمنين إكرامك. مۆمىنلەرنىڭ ئەمىرىگە سىزنى ئىززەتلەش ۋاجىپ بولدى بۈگۈن. ولولا احتشامك لحضر إليك مسلما عليك. ناۋادا سىزنىڭ تارتىنىپ قېلىشىڭىز، ھايا قىلىپ قېلىشىڭىز بولمىغان بولسىدى، سىزنىڭ ھۇزۇرىڭىزغا كېلىپ، سىزگە سالام قىلغان بولاتتى. وقاضيا لحقك، سىزنىڭ ھەققىڭىزنى ئادا قىلغان بولاتتى. ئىھتىشام دېگەن تارتىنىش، ھايا قىلىش. يەنى تارتىنىپ قالمىسۇن دېسەم، مەن بېرىپ، كۆرۈشۈپ، ئەھۋال سوراپ، سالام قىلىپ، ئاندىن قايتىپتىم دېمەكچى ئىكەن. ئايال كىشى بولغاندىكىن ئۇنىڭ قېشىغا بېرىپ، كۆرۈشۈپ نېمە قىلماق. فحضر الخادم بالمال. شۇنىڭ بىلەن خىزمەتچى پۇل بىلەن ئاشۇ تاپىدىغان سۆزنى ئېلىپ كەلگەن چاغدا، فأقبلت مزنة على الفور. مۇزنە دەرھال يېتىپ كەلدى دەيدۇ. يەنى خەلىپىنىڭ ھۇزۇرىغا كەپتۇ رەھمەت ئېيتىشقا. فسلمت على المهدي بالخلافة. شۇنىڭ بىلەن مەھدىگە خەلىپە دەپ سالام قىلدى. يەنى ئەمىرۇل مۆمىنىن، ئەل خەلىپە مەھدىگە سالام. يەنى بۇ ھازىر خەلىپىنى ئېتىراپ قىلىش نېمىسى بولدى. يەنى بۇنىڭ دادىسىنىڭ ئورنىدا تەختتە ئولتۇرۇۋالغان ئادەم-دە بۇ. شۇنداق خەلىپە، ئەمىرۇل مۆمىنىن دەپ سالام قىلدى دەيدۇ. وشكرت صنعه. ئۇنىڭ ياخشىلىقىغا رەھمەت ئېيتتى. وبالغت في الثناء على الخيزران عنده. ئۇنىڭ ھۇزۇرىدا خەيزۇرانغا ناھايىتى ئاشۇرۇپ تەسەننا قىلدى. وقالت: ما على أمير المؤمنين حشمة. ئەمىرۇل مۆمىنىن ئۇنداق خورلىنىپ قالمىسىمۇ بولىدۇ. يەنى ئەمىرۇل مۆمىنىن ھازىر بۇ ئايالنىڭ قېشىغا بېرىپ، ۋاي، قانداقراق تۇرۇپلا، ئوبدان ئورۇنلىشىشنى قىلدىمۇ، قانداق بىر خىزمەت بارمۇ دەپ نېمە قىلىشقا بارماقچى ئىدى ئەسلىدە. لېكىن ئايال ئەمدى خورلىنىپ قالمىسۇن، تارتىنىپ قالمىسۇن دەپ بارمىغان. بارمىغاندىكىن بۇ نېمە ئۆزى كېلىپ، رەھمەت ئېيتىپ، ئەمىرۇل مۆمىنىن، خورلىنىپ تارتىنىپ قالمىسۇن. يەنى ئەمىرۇل مۆمىنىندىن بىز تارتىنىپ يۈرمىسەكمۇ بولىدۇ دېمەكچى. أنا من عدد حرمه. مەن ئۇنىڭ ئائىلە تاۋابىئاتىنىڭ جۈملىسىدىن، يەنى خۇددى مۇشۇ ئائىلىسىدىكى ئۇرۇق تۇغقان، مۇشۇ ئاياللار، ئاياللىرىدىن، ئائىلىلىرىنىڭ جامائىتىدىن دېمەكچى. يەنى بۇ تۇغقان كېلىن ئەمەسمۇ؟ تۇغقان كەلگەندىكىن، بۇنىڭ باشقا تۇغقىنى يوق. لېكىن مەن سېنىڭ ئائىلە تاۋابىئاتىنىڭ جۈملىسىدىن. ئاممىسى، ئاممىسىنىڭ قىزى، ئىنىسى، ئاچىسى، سىڭلىسى دېگەندەك. ياكى ئەمدى كېيىنچە سىلىنىڭ ئاياللىرى بولۇپ قالارمەن دېگەندۇ. بۇمۇ ئۇستىلىقتا ئەمدى. لا تۇرۇپلا ئۇندا بۇ خەلىپىنىڭ قىزى. بۇ خەلىپىنىڭ قىزى ئەمدى باشقا ئادەم ئالسا بولمايدۇ. ھېچ خەلىپە ئالسا. شۇنىڭغا لايىق. شۇنداقمۇ؟ شۇنداقكەن، بىزمۇ سىلىنىڭ ئائىلە تاۋابىئاتىنىڭ ئىچىدىكى بىرسى. يېنىدا يېشىل چىراغ يېقىۋاتىدۇ. بۇ ئۇستىلىق ئەمدى. شۇنداق تۇرۇپلا، ئاچ يالىڭاچ، ئاشۇنداق بىر كۈن كەلگەن ھالەتتىن قاچتى، قەسىرگە چىقىپ ئورۇن ئالدى. 1 مىليونلۇق بولدى. مىليونېر بولدى. شۇڭا بىر سۆز بىلەن ھازىر خەلىپىنىڭ ئايالى، مەلىكە. ثم قامت إلى منزلها معززة مكرمة. شۇڭا ئۆزىنىڭ تۇرالغۇسىغا ئىززەتلەنگەن ھالەتتە كەتتى. تتصرف في المنازل والجواري كتصرف الخيزران. ئاشۇ ئۆي، مۈلۈك، تۇرالغۇلاردا ۋە كېنىزەك، گۆدەكلەردە خۇددى خەيزۇران قانداق بىر تەرەپ قىلسا، شۇ مەندە بىر تەرەپ قىلىدىغان ئۇنداق ناھايىتى ئىمتىيازلىق خانىشلاردىن بولۇپ كەتتى، دەيدۇ. شۇنداق ئىززەت تاپتىم. يەنى ئۇ مەھدى نىكاھ قىلمىسىمۇ ئىززەت تاپتى. بۇ بىر ئەمدى ئادىمىيگەرچىلىك. مۇرۇئەت. مۇرۇئەت. على الفور دېگەننى دەرھال. شۇ ھامان. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.